Zodruz, Zodruz Ab Muborak. Zodruz, Zodruz, Zodruz Ab Muborak. Саломи саршор аз меҳру муҳаббати мо нисори шумо бод, тамошобинони азизи телевизиони Симо. Оғози як шаби нави зиндагиро ба ҳамаи шумо азизон мубораку бахайр мегӯем. Таманои онро мекунем, ки ин шаби фарорасида ба шумо як фурсати хуберо барои оромишу осоиш фароҳам оварад ва бо лаҳзаҳои ширинаш дар дафтари хотироти ҳар яки шумо азизони дилу дида то дер нақш бубандад. Мо омадаем пайи хидмати шумо баҳри шодбошӣ, муборакбодӣ бо барномаи навбатӣ фарҳангию фароғатӣ чамани орзу. Омадем то бо ҳар яке аз шумо соҳибҷашнони азиз шоди шарик бошему шоми зебои мавлудии шуморо бо шодиву нишод ва хушҳолии хоса сипарӣ созем. Аз ин хотир ҳам дӯстони азизу арҷуманд, дар оғози барнома ҳамаи шумо мавлуддоронро бахшида ба шоми зебои мавлудатон мо аҳли дастандаркорони барномаи табрикотиву дархостии чамани орзу аз самими дил табрику шодбош намуда ба ҳамаи шумо лаби пур аз табассум, саодати зиндагӣ ва бахту пирӯзиҳоро дар рӯзгоратон таманно мекунем. Инак бо иҷозати шумо шурӯъ мекунем ба қироати номаҳои табрикотие, ки ба унвони ин барнома ба дасти мо омада расиданд. имшом аз шаҳри Панҷакент модари азизу меҳрубон Ҷумаи ва Шарбонои мавлуд доштанд. Модари азизро бахшида бо баҳори 50-умин солгарди умрашон аз самими дил табрику шодбош гуфтанд. Духтаронашон Рухшона, Фарангиз, Хиромон, писарашон Бахтиёр. Барои модари азизу меҳрубон аз даргоҳи худованди бузург пеш аз ҳама сиҳативу саломатӣ, умри дароз, давлату роҳати периро орзу карда, чунин мегӯянд: «Аё модар, лабат пурханда бошад, гули рӯят маҳи тобанда бошад. Барои заҳмате бар мо кашидӣ, ба поят сар неҳем, арзанда бошад». Ва баҳри хушҳолии модар як суруди дилнишине дархост карданд бо садои хосияти зарафшонӣ, ки ин лаҳза тақдим мешавад. Пазиро бошед бори дигар, шоми зебои мавлуд ба шумо муборак бошад. давлати дидори вори муяссар мешавад, давлати дидори бисёр қимат будааст. давлати дидори вори муяссар мешавад, давлати дидори бисёр қимат будааст. از همه دریا دلان مادر بهیمت بوده است.
بر سریشکی مادران رحم جهان جا داشت، در دعای مادران گنج سعادت دست، در سریشکی مادران رحم جهان جا داشت، در دعای مادران گنج سعادت دست. شخصی بدولت دست، تا هست مادر سعادت میرسد بر آدمی، تا هست مادر پسر شخصی بدولت دست، تکیه در پهلوی مادر جان غنیمت دست، خواب در زانوی مادر جان غنیمت دست، از همه دریا دلان مادر بهیمت دست، از همه دریا دلان مادر بهیمت دست. مادر عزیز و مهربان جمعه و شربانای را بخشیده به شام زیبای مولودشان از صمیم دل تبریک و مبارک باد گفتند. شوهر مهربانشان مراد الله بحری صاحب جشن نظرگاه خداوند بزرگ پیش از همه بخت و سعادت زندگی، پیروزی و خوشبختی و لحظه های شیرین را در زندگی امروزه و آیندهشان تمنا کرده چنین میگویند: نهال قامتت پربار گردد، تو را عمر نکو هم یار گردد، در این دنیا بیزی صد سال دیگر، که دنیا از پیت گلزار گردد. و یک سرود دلنشین درخواست کردند با صدای ارکین آدینایف. پنجکن تو می دانی که هر شب من زی عشقت باز بدارم، تو می دانی که هر شب من زی عشقت باز بدارم. سرسان
تو سرد و فارغ است، میدانی که شبهایم به تو سرد و فارغ است. تو میدانی، تو میدانی، تو میدانی که هر شب من زی عشقت باز بدارم. تو میدانی، تو میدانی، تو میدانی که هر شب من زی عشقت باز بدارم. سام مادر عزیز و مهربان جمعه و شربانوی را بخشیده به شام زیبای مولودشان از صمیم دل شادباش گفتند. پدرشان، برادرانشان، اپاهایشان و پسرخوندشان رستم، اهل آیله علیموها و جمعیوها، برای مادر عزیز و مهربان از درگاه خداوند بزرگ عمر پربرکت، سعادت و بخت زندگی، پیروزی و کامگاری ها را در روزگارشان تمنا کرده از زبان شاعر چنین گفتند: هر صبح تو را صفا رساند، هم دولتی بی بها رساند، در روز تولدت عزیزم صد بار دیگر خدا رساند. و بحر خاطرمان گذشتن شام مولودی مادر عزیز یک سرود درخواست نمودند که حتما تقدیم می شود. روزی تولدی تو مبارک شود، بختی تو شادی تو مبارک شود، روزی تولدی تو مبارک شود، بختی تو شادی تو مبارک شود. خدا دهد برایت عمر درازه، خدا دهد برایت عمر درازه، یک جوی گویم همه مبارک شود، یک جوی گویم همه مبارک شود. مبارک شود، مبارک شود، روزی تولدی تو مبارک شود، مبارک شود، مبارک شود، روزی تولدی تو مبارک شود. همه جمع آمده برای تبریک، هر یک گویم زی جان مبارک شود، ما همه جمع آمده برای تبریک، هر یک گویم زی جان مبارک شود. دوست رفیقان برای تو دعا گوی، دوست رفیقان برای تو دعا گوی، از دل و هم از زبان مبارک شود، از دل و هم از زبان مبارک شود. مبارک شود، مبارک شود، روزی تولدی تو مبارک شود، مبارک شود، مبارک شود، روزی تولدی تو مبارک شود. مبارک
نصیبی تو بود، عمری در روز سبی نصیبی تو بود. دارم امید از خدا مبارک شود، دارم امید از خدا مبارک شود. مبارک شود، مبارک شود روزی تولدی تو، مبارک شود. مبارک شود، مبارک شود روزی تولدی تو، مبارک شود. روزی تولدی تو، مبارک شود. روزی تولدی تو، مبارک شود. تماشابینان عزیز و ارجمند، این بود برنامه نوبتی تبریکاتی و درخواستی چمن ارزو که برای این شام تقدیمتان گردانیدیم. اینجا در فراورد برنامه باری دیگر کلی مولودداران را ما از صمیم قلب تبریک و مبارک باد گفته ارزوی آن را میکنیم که هر نیت نیکی که در قلب دارید بگذار جامعه عمل ببر بکند. پای خدمت شما بودیم راوی برنامه زاهی جان علاودین، تنظیمگر اسماعیل جان خولوف. تا دیدار دیگر، خدا یار و نگهبان. زادروز، زادروز، زادروزت مبارک. زادروز.